فارمیسی کی ڈیوٹی ہے۔ میں کیا آپ کو میں بتا دوں؟ اندر ٹھیک بنائیے۔ اس دن میری شادی ہے۔ باقی کوئی چیز نہیں۔ شاہد، پیاز کو تو کرانا ہے۔